میں انتہائی مشکورا چودھری بشارت صاحب نا چودھری فرید صاحب نا چودھری شفیق صاحب نا چودھری شیرگن صاحب نا چودھری خالد صاحب نا چودھری ریاض صاحب نا چودھری فرید صاحب نا چودھری ظہور صاحب نا چودھری مبارک صاحب نا ماجیر ابنواز صاحب نا پورے ہریانہ موڑا سنگھ نے میں انتہائی مشکورا چودھری الطاف صاحب نا جتنے بھی آئے ہو گرو جی کو دوست موجود نا موڑا سنگھ نے انتہائی مشکورا سارے نا بہت اچھی محفل ہے محفل کی تھی کہ جانی بات میں کرائی جانی ہے چاروں نے کرائی جانی ہے سنگھن دوستان چند بول پیش کر سکی ہو جائے
تمام.